نوشکی واجہ امجد حسین سومرو صاحب ءِ دا کھلی کچہری نا پروگرام ءِ خوش آمدید پاوہ۔ و داڑتون اوار تینا نوشکی نا اخس کہ کنا ضلعی افسر آک تولوک ءُ، اوتے ای مشکور اٹ، اور تینا نوشکی نا مخلوق نا عوامی نمائندہ غاک، you C chairman آک تولوک ءُ، خواتین ایڑ کن تولوک ءُ، و سابق ایم پی اے میر شبیر احمد بادینی صاحب ہم اور اے سی صاحب پوسکن بسنے، ننا اولی ملاقات اوڑتون کھلی کچہری، اودے ہم بخیر پانہ تینا نیمان۔ کل آن مست ڈپٹی کمشنر صاحب آن عرض ءِ کہ ایف سی گیٹ آن ہلیس سبزی منڈی کہ گریڈ اسکان the road ٹوٹ پوٹ نا شکار ءِ، ٹکر ٹکر ءِ، سیلابی دیر پِر ہرافتا مریک، داڑے دا دکان 40، 50 دکان مٹ آن پر مریرہ۔ فوراً صاحب دانا خاطران کمانڈنٹ نوشکی ایف سی تون ہیت کا، داکان ننے اسہ دیر ئنا کسر اس، بور سسٹم، ارا دکان نا کیرغ آن دادے کرف۔ بھلا کاریم ننا مروئے، یادگاری کاریم اس مروئے، یاد کرو نوشکی۔ اوڑان علاوہ صاحب نوشکی نا ہرا کہ اہم دافتے مسئلہ گیس ئنا، دا شار سٹی یا خلق آتے ارے، نن گیس ءِ سر خلینہ 2 گھنٹہ خالی ہوا نا پریشر ءِ۔ اگہ دڑک اس تولوک ءُ، کنا ہیت ئنا تائید کیرہ تو ٹھیک ءِ، نہ تو تولوک تولوک درو با مننگ اسکان نن انتظار کرین، وارس سلنڈر ءِ در، وارس داڑے ہوا ءِ کش، دانا زی ایکشن ءِ داٹی مچہ جوڑ سر۔ داڑان علاوہ سر، قاضی آباد نا دیر ئنا مسئلہ۔ شبیر احمد ایم پی اے صاحب مسنے سابقہ، اسہ بور اس تس ننے، او ناکام مس۔ جناب امیر ملک مینگل صاحب آن ہلکن، ناکام مس۔ اچھا، اوکان پد اسہ پین بور اس نن خلکن، او ناکام مس۔ دافتے حافظ حسین احمد سینیٹر جمعیت علماء اسلام نا ای اونا مشکور ممنون اٹ، ننا وفد اس اوڑتون ملا، او ننے دیر اس تس، میر بہادر خان نا ایلو ٹی خلوک ڈغار ءِ، ہمو دیر بریک صرف اے مالک ءِ۔ داسہ تقریباً 10 سال سر ننے دیر اف۔ نن باچ ہلین ٹینکی مافیا کو 1200، 1500 چڑھوئی ہلیوہ، ننے پد غریب ارے او ہلنگ کپسہ، اوفتے دیر ان اسٹاک if. اور مسٹمیکو نوشکی ہرا کہ ڈبل روڈ انا اسٹریٹ لائٹ آکو، اوفتے بحال کرک، ایم پی اے، سابق ایم پی اے، موجودہ ایم پی اے غلام دستگیر بادینی نا کاوش آتا مسر، او کریکہ، داتے بی ایل آر نا دوٹی ءُ، اوڑان ہینڈ اوور کتک، میونسپل کمیٹی چیئرمین ءِ تا، او بحال کیک تا وعدہ کرینے کہ او تا دا کاریم تے کا۔ بقایا ای تینا افسر آتا، تینا مخلوق نا مشکور اٹ، روچہ ءِ کس ئنا خلاف ہیت کننگ کہ بتنن، ننے عزت ارے، اوتے عزت کینہ، اگہ نن بے عزت ان، اوفتے بے عزت کینہ۔ کل ننا علاقہ نا ءُ، ڈاکٹر فرید صاحب دانش کر کل مشکور ممنون۔